Diaspora Tunisie est un podcast qui crée des synergies de développement et de collaboration pour notre pays, la Tunisie, à travers nos talents intellectuels tunisiens rayonnant aux quatre coins de la planète et exerçant leur expertise dans des univers variés, augmentés par les technologies exponentielles. Je suis Dr Lomna Karoui, stratégiste en intelligence artificielle appliquée pour des grands groupes internationaux, contributrice à Forbes et présidente de AI Exponential Thinker. Le podcast Radio Diaspora Tunisie est proposé en partenariat avec le média Web Manager Center. Radio Diaspora Tunisie est un podcast qui a pour objectif de faire connaître nos talents intellectuels tunisiens, rayonnant aux quatre coins de la planète et exerçant leur expertise dans des univers variés et amplifiés par les technologies exponentielles. La Tunisie a besoin de ses talents, acteurs de l'excellence, où qu'ils soient, pour la rendre de nouvellement une terre prospère, pleine d'espoir pour sa nation. Et aujourd'hui, je suis heureuse d'avoir avec nous Imen Maroufi, cofondatrice et Chief Strategy Officer de la startup Point Motion aux États-Unis. Bienvenue Imen. Merci beaucoup pour l'introduction. Alors, Imen, en fait, le podcast TV et Radio Diaspora Tunisie fait différents stages. Stage où maki mal minastat, كل منا صافي على توبيك يعني سوجي ديفيرون باش هكاك اون ادريس ديفيرون سيجون دا سي كيستيون معناتها باش نهايلايتيو با مال دو بوان امبورطون يجيو نعمل لي فيدباك نتاع لي نتاع لودونس اكسيتيرا الكيستيون الاولاني او التوبيك الاولاني اللي هو ستيج الاولاني احنا اوني تري كوريو ايمان باش نعرفو اكثر سور طون باركور اكاديميك اي سورتو كيل ا ايتي لو شومان ان فينالمون بور فوندي لا ستارت اب امريكان بوينت موشن اي On va par la suite parler un petit peu des challenges, mais Khaline, elle nous a dit le parti aidé, le parcours, ou qu'est-ce qu'il y a, comment ça t'a mené vers cette start-up-là. D'accord, merci beaucoup pour Sartine et l'espace aidé à Tsnach qui a une expérience liée à l'IRIS, expérience liée généralement, peut-être par la Bédistanée ou l'INAMELT. École d'ingénieur ou elle liée la suite polytechnique ou elle liée normal pas ça c'est quoi en fait il m'a demandé aussi à mettre bac math qui c'est normal qui Jean Douba en fait qui c'est Avenue Liberté bac math génération 2010 ça reste généralement on a qui ouais on a qui les leaders on a qui juste par les situations les stars nous fait un leadership skills etc on a juste on a qui ou barche à la lac على الشانس على الحظ على الحاجات اللي يصيروا النهار هذاك باي كوينسيدنس وانت شنو تنجم تعمل باش تخليهم يعاونوك باش انت توصل للسكسي نتاعك انا ادليف اللي انا جوستي شانسوز الحقيقه والا اللي انا نعرف نتعامل مع الحاجات الجدد اللي يجيو انا I graduated back in the year 2010 and I'm in l'orientation and I'm going to be able بالمويان نتاعي على خاطر برشا عبيد كان عندهم برشا expectations مني اللي انا باش نجيب مويان ياسر مش نورمال وكل شيء لي زاكسيدون يصيروا I have amazing parents اللي كانوا ياسر understanding للحاجه هذيك اللي عاونوني في 2010 وقت اللي بدينا نعملوا في الاورينتاسيون حلت اون ايكول جديده في تونس اسمها تونس بزنس سكول اللي هي يونيفرسيتي تبع الامريكان سيستم سيستم امريكان واللي هي بوبليك ايتاتيك اون فيت حلت التصنيف هذاك بعد ما احنا سيب برشا عباد افكتي ديجا في ليكول نتاعهم تحبي سيي يعرفوا لورينتاسيون نتاعهم وقرينا اللي فما بريس ريليز هبطت في الجرايد ليكول الجديده هذه تونس بزنس سكول واللي معناها حالين اللي العباد they can apply ماهيش موجوده في ال نسيت شنو نسميوها نتاع لورينتاسيون نتاع لورينتاسيون سي سا اكزاكتومون المنهج نتاع لورينتاسيون فوالا فوالا في المنهج مازلت ماهيش موجوده وكانت كونديداتور ليبر فما 1000 بلاس اللي وي ويل بي افكتد اما لازمك تعمل تيست دونجلي يشبه التويك ولا التوفل اما بيسكلي باش تخلي نعرفوا النيفو نتاع كلام في الانجلي باش اللي يستحقوا اكثر فورماسيون في الانجلي يعاونوهم من الاول باش ينجموا من بعد ينجموا يقراوا في كونتابيليتي سينو يغطراب ان فيت اكزاكتومون
Et du coup, on a le test d'anglais. Vu qu'on a déjà affecté si école, autre, on a pas le process universitaire. On a le test d'anglais, ou crèche parmi mental intermediate level au col, ou كانت حاجة ياسر ريسكي تقرا في فاك ما تعرف عليها حتى شيء. أول نهار حلت، ليتابليسمون مازال ماهوش مبني، أون فيت الأشهر الأولى مشينا نقراو في الجورديني في ليكول نورمال جو بونس، نقراو انجلي في الوقت معناتها مش معروف، فينا اللي يقرا في الصباح، فينا اللي يقرا في العشية، نقراو جوست انجلي، مانيش فاهمين، وأون ميم تون فما برشا عباد اللي عندهم جوست اسبوار شفتو في الشيء باش يصير من بعد. إي أبخي حلت فينيس بزنس سكول اللي هي كانت ما زالت يونيفرسيتي موجوده في الموروج، اما هي اون فيت ياسر قريبه بير القصعه السوق المارشي لبو، عباد يسميوها حي عيشه، عباد يسميوها حي عمر، كانت بلاصه ياسر نائيه الحقيقه. وحلت في ديسمبر 2010 معناتها 2 سمان قبل الثوره، معناتها جي جونفيي جات الثوره، دخلنا بعضنا قصينا القرايه، مازلنا مانيش فاهمين، خلينا لي فاك تاعنا لي بريبا لي زيكول دو كوميرس وكل، ومشينا غادي باش نقراو الحاجه هذه اللي ما نعرفوا عليها حتى شيء. العام الاول كان ياسر صعيب، اما كان الدويان تاعنا في صالح بن عبد الله اللي هو بالحق هي سبورتد مي ستيل سبورتس مي انتل ناو دايز في الكورسيس نتاعي وكل، هي ميد اس بليف ان فما برشا حاجات نجمو نعملوها. ايماجين انت احنا كنا دي ستوديون نمشيو لي بارون تاعنا ونقولوا لهم راهي الموين على 4 ماهيش على 20، هذيك كان راهي اسمها جي بي اي ما اسمها موين، راهو كي نطيح دو ماتيغ ما ندوبلش، راهو كان سيستم تخي ديفيرون. كلنا العام الاول مانيش فاهمين بالكدي، اما حاجه من اللي فهمناها اللي ما نجموش نعملوا جوست على ليكول، واللي احنا خدينا ان سوار سي، واللي لازمنا نعملوا برشا حاجات اخرين باش نجمو وي ديزيرف علاش احنا باش نكونوا لا بروميير جينيراسيون تاع ليكول هذيك. بزهر برشا عباد ياسر ما حلاهم جوين ذا سكول، برشا عباد ديدنت اند اب في السكول هذيك اند ذي ليفت، اما خلتنا وي جات انفولد سو ماتش في دي نون بروفيت دي زورغانيزاسيون يخدموا برشا على الهيومن بوتنشال ويخليونا تكون عندنا اكسبيرينس بروفيسيونيل قبل ما نبداو نخدموا، اللي هي حاجه ياسر عاونتنا. وكانوا ديما لي بارون تاعنا فيش تعمل فيش تخدم كيفاش تخلص علاش تعمل هكيك، واحنا لازمنا نفسروا لهم اللي يشوف القرايه كهولي سورتوك في ليكول امريكان كنا اخر ساعه بروبابلمون ما 3 ولا 4 انت عندك النهار الباقي، ما كانتش كيف ما ليكول والسيستم فرونسي اللي تكمل القرايه 7 ولازم تخدم لي تي دي سيتي بلوتو. هذا انا شنو قريتك وانت شنو تنجم تعمل باش تخلص الحاجه اللي تحب عليها. دونك معناتها جي في بارتي دو ايسيك اللي حلت لي برشا دي بوتونسيال نتاع دي ستاج و ليتخونجي، فما نهار من نهارات نحضروا لي كونفيرونس هذوما وكل شيء، وسمعت واحد في من الانديان جفرمنت يحكي على all the efforts اللي عملوهم باش ينميوا انديا بتشكي اي تي، على خاطر تحكي اي تي تحكي انديا. روحت للدار وقلت لي بارون اللي انا نحب نمشي نعمل ستاج في اون كومباني في تشكي تكنولوجي في الهند. بيان سور امي كانت تسر خايفه منها الحكايه، كيفاش نبعت بنتي 20 سنه للهند، وبابا كان يعرف اكثر اللي سي ما ناتور نحب اي اكسبلور حاجات جدد، ات واز مور سبورتيف. مشيت لانديا قداش قعدت في الهند بين في الستاج هذاك في الانترنشيب؟ الانترنشيب الاولاني 3 اشهر، اما انا اون توتال بعد عاودت رجعت بقيت نخدم غادي 10 عامين في انديا 2 years. وين بالضبط في انديا؟ في بونه، في بونه هي بلاد يسميها اوكسفورد اوف ذا ايست، فيها برشا انترناشونال كوميونيتي، قريبه برشا من مومباي، اما ما كيف ما نحكيو انتي فاميليير وذ امريكا نقولوا بونه هي بوسطن ومومباي هي نيويورك، دونك تطلع هكاك وانت مور ستودنت لايف وكل شيء. سو كاين فما سي يو تاع الكومباني اللي كنت نخدم فيها يخدموا برشا على تحكي دي بروجي اوف انوفيشن. لا بنغالور هي سيليكون فالي دو لوت كوتي
That's true. ديما نقولوا بوني 6 years behind Bangalore الحقيقة. أما اللي تخليك تحس روحك متفرهدة خاصة مش برشا بوليسيون، فمش برشا exactly كراهب، pareil. فمش برشا أمبوتياج وكل. وكان فما السي او هذا يخدم برشا على تسكي دو بروجي اوف انوفيشن، اما از مايند شير معناتها يحب الديزاين تيم يمسوا اند ذي بلاي وذ اول ذا انوفيتيف بروجيكتس في ار اي ار. وهذا نحكيو 2013 2014. وكنت انا نتبع فيه كاستاجير، اللي تبع فيه نعملوا جاست ليكتشرز مع بعضنا، ام بي اي جاست ليكتشرز، ونمشيو الاي تي كومبانيز نحكيو لهم وات كايند اوف apps للابل واتش ينجموا يعملوهم. It was more evangelizing about technology هذيك اللي I took a forward role في البروجي هذيك، وحاجة جي رياليزي اللي هذيك انا شنو نحب نعمل. خاطرين وقتها توا مازلت نقرا في تي بي اس، مازلت I didn't even graduate وانا نعمل فيهم هذوما الكل. كان في تي بي اس انا خاطر هو السيستم الامريكان اللي يسمعوا فينا في تونس، تختار ميجر تختار ماينر. الميجر نتاعي كان ماركتينغ، والماينر بتاعي كان قبل كنا نسميوها بزنس ديسيجن ميكينج، توا اسمه بزنس اناليتكس. والديجري اللي انا خذيته من تونس بزنس سكول اسمه باشلر اوف ساينس ان بزنس ادمنستريشن وذ كونسنتريشن ان ماركتينج ان بزنس اناليتكس. سو انا جيت من الباك مات وبيا في لونج والسوشيال سكيلز وكل، اي ونت تو ابلاي ذات. اما تكنولوجي كنت ديما نقول لهم مثلا سي تري ديفيرون اف يو ونت بي ماركتر للكراهب ولا التكنولوجي ولا الفاشن، C'est vrai. اتس فيري ديفرنت. حاجه اي ريلي ريلي بليف ان. Ou Imen, juste, بعد je ne crois ça allait que juste triqa. En fait, le cursus, t'as l'école hédé, خلينا نعرفو بي. قداش من عام, en fait? 4 سنين. 4 سنين, d'accord. وقتها احنا كي والعامين دخلنا تاع الانترنشيب هذه معناتها اون كونتينيو كلكو بار سيتي بالنسبه في وقت الاربع سنين ولا انا سيتي عملتها في افتر؟ مطلق انا عملت 3 هما 4 سنين كيف ما ايه يسميوهم في امريكا، العام الاولاني فريشمان، والعام الثاني سوفومور، والعام الثالث جونيور، والعام الرابع سينيور ان يو جراديويت. فما برشا عباد عملوا 4 سنين في 6 سنين، فما عباد عملوهم ما فماش شكون عملهم في اقل، اما فما برشا اللي عملوهم في اكثر، على خاطر it depends انت قديش من ماتيير تحب تاخذ اوكي في السيمستر هذيك. وهذيك كانت حاجه ياسر واو لينا احنا كلينا نتاع جينيراسيون الاولى، على خاطر كي نمشيو للفاس ما نلقاوش امبلوا حاضر، اما احنا نمشيو نعملوه. وكانت حاجه اللي ليتيديون التوانسه مانيش مستانسين بها، انت Les تعطيني Américains, الوقت زي. انا Hatta tu vois, نعمله فوالا. ça m'est barche à l'époque. Hein. T'as oublié les choses avancent, mais ça, c'est Exactement. très américain. Tu prends en fait des matières, on va dire que Hatta met Kamalham, je te Kamalham en bad, etc. Exactement. Avec des limites, mais ceci dit, t'es libre dans le temps. Tu peux faire plein d'autres Exactement. choses à l'extérieur. واحنا جايين من الباك معناتها بالحق ما نعرفوهمش الحاجات هذوما، ولا واحد فينا معناتها جينا على المقرا في امريكا قبل، معناتها كان جيت ماستر كنا بتتخ كنا Hey, كبرنا vous اكثر êtes plus ou بصراحه. moins كانت mature en fait entre guillemets. Je te فوالا montre, Manetta, you pick up modules from here and there. Mais la فوالا question, on retourne ta carte VR ou virtual reality, juste je ne passe pas à l'année l'école ou je n'arrive pas à aller en bar de toute façon. Le topic autre. C'était dans quelle année, Imen? Juste je ne trouve pas Manetta comment le marché quand même indien il est bien avancé par rapport à 2013 2013 2013. Vraiment, ça fait ouais, ça fait quand même 2013 10 ans, بكم hein. بدي واي. وانا مشيت في الستاج دو 3 موا في الصيف الكل نتاع ماي جونيور يير، معناتها كملت الجونيور العام الجاي اي ويل جراديويت. ما كنت فما حتى حاجه ستور، كنت هوبينغ اللي انا تو جراديويت، على خاطر كان ذا هول بوينت اللي انا باش نخرج من بروميير جينيراسيون، على خاطر لو مارشي تونيزي الكل يستنى الجينيراسيون هذيا اللي قرات بزنس كل شيء بالانجلي وعملت هذا الكل، متى to be hired otherwise it's not worth the sacrifice، متى otherwise كنت نجم تعمل IHSC Et ESG autre école. ولا حاجة كده. exactement. ومن بعد 3 أشهر هذوكم ستي لاني نتاع senior year نتاعي آخر عام. أما أنا وقتها في وسط العام ديجا I have aligned offers، على خاطر عبيد في إنديا عارفوني وكانوا عندي offers بعد ال graduation. سيتي مون شوا بيرسونيل، كي عوز نحط CV
وفي تونس ونمشي لوجه على خدمة حس كيكا باش نرجع لإنديا على خاطر هذيك وين لقيت التكنولوجيكال ديفلوبمنت باش نكمل في الباسيون تاعي وبزيد ياسر معناتها أنا مغرومة بالفواياج وكل شيء تعرف من بعد شنو عملت في البقية نتاع الإيديوكيشن نتاعي دونك حبيت نكمل نرجع لإنديا بو مو غوتخوفي باش هكا نفهم أنا شنو نحب نعمل بعد ما تخرجت من تي بي Tu إس sais, elle a و mis barsha marrat l'India. Rien que cette année, entre ces deux dernières années, au moins quatre fois, tu vois, etc. L'amour de l'Inde, il a commencé en 2007 ou 8. 8. J'étais invitée pour une conférence, pour des conférences, et en fait, c'est depuis ce moment-là, on va dire que j'ai la malchitme, etc. Mais par contre, c'est rare, mais vraiment, je pense que je n'ai pas du tout croisé, hein, que ce soit hors conférence. Ok, conférence, on comprend, on vient pour une conférence, etc. Mais j'ai rarement croisé des Tunisiens, whether for an internship or for an employment, peu importe, tu comprends. I think this is the first time, par exemple, vraiment the first time, really. Bon, je prétends pas la flamme de colle, mais vraiment, j'ai pas du tout croisé. Je croise de d'autres pays, clairement, d'accord, mais par contre, de la Tunisie, vraiment, pour quelqu'un qui part faire un stage et après travailler, c'est très, très rare. Hein. Vraiment, je pense que c'est très, très rare. Surtout pour l'Inde, autant pour le Japon, etc. Tu vois, une autre partie de l'Asie, l'Australie, etc. On en a, d'accord. Mais l'Inde, franchement, c'est une belle surprise de voir ça. Le choix, il est quand même assez exceptionnel. Mais par contre, tu vas nous montrer qu'il t'a ouvert des portes pour les États-Unis. Hein. Absolument, absolument. Je suis avec Ashna Ossar, donc, quand j'ai fait le graduate, j'ai commencé à Finnish Business School, c'est le summer 2014. ثلاثة جمعات من با طيارة رجعت للهند وين نختم غادي كل شيء نزلت نشوف شنيا باش يعمل مي بارون بيان سور ما بارتي دي بارون توينس ديما باش يسجلوك على ماستر ودكتوراه سيرتو كي يشوفوا اللي معناها لوغونفون قابل باش يكمل القراية هذيك ولا ياسر حاجة تونسية ديما لي بارون يحبوا أكبر شهادة، دونك حاجة جدا نفهمها إيجو ريسبكت. دونك مازلت نشوف في لي ماستر، بيان سور من كورسوس نورمال اللي نلوش في ألمانيا وفرنسا وحاجات اللي إحنا توانسة وي كان أفورد على خاطر أمريكا غالية في القراية وكندا غالية في القراية وكل شيء، وإلا لازمك يو أبلاي فول برايت وتمشي في سكولرشيب وما زيدا عندك commitment على stay نتاعك etc. يخي وقتها بديت نعمل في الجامعات نتاعي وانا في الهند مع اصحابي والتست سنتر هذيك شيرد الانفورميشن نتاعي كيف ما برشا عباد يعملوا دي شيرد ديتا للونيكول اللي انا ياسر فاميليير بها على خاطر هي ليكول اللي تعمل دي انترناشونال biggest social entrepreneurship competition اللي هي اسمها هولت برايز وهولت برايز يعطيو 1 مليون دولار للكومبيتيشن هذي دي ستوديون من العالم الكل they participate وفيت في الجراديويشن تاعي في صالح بن عبد الله تاعنا في صالح بن عبد الله نذكره نهار هذيك يحكي كيفاش العام هذيك تونس didn't make it للبرازيل في الكوب دو موند أو إحنا في TBS لكيب نتاعنا نسيت للبرازيل to compete for entrepreneurship هذي كانت كولتور حاجة TBS كولتور وحدها الحقيقة مش خاطر أنا جزء قريت فيها أما ما أنت حتى كيف نتعاملوا ما أنت كنا بدينا نمشي في الكولوار تشوف الدويان تحكي معاه يعرف اسمك تفضلك وكل شيء ما كانت it's another mindset Exactement. Donc, tous les communiqués, they are like, I'm eligible for scholarship for women, even though I'm in Tunis. وإحنا في تونس généralement ما اللي هي كولتور مانيش شوني تو جادج اما حاجه ديما اي اوبزرف الحقيقه سو ات واز ا هول بروسيس تكتب الليزي سي نتاعك ويو جيت ريفرنس ليترز
وبرشا برشا حاجات. وحتى اذا كان السكور نتاعك ما يخلطكش يعملوا لك سبيشال تيست الحق باش يشوفوا اسكو انت كيبل ولا الموين هذيك اكسيدون ولا برشا حاجات هكاك. ومن بعد I was offered a partial scholarship there for women in business to go to Holt International Business School, اللي هي إيكول إنترناسيونال موجودة في برشا بلايص في العالم, في بوسطن, نيويورك, سان فرانسيسكو, لندن, دبي, وشنغهاي. What's special about Holt International Business School, اللي انت فيه تنجم تعمل روتيشن في وسط العام, تقرر باش تقرا فيهم الكل هذوما. اوكي وانت تختار up to three campuses الحقيقة, مش الكل, up to three campuses. وإن كان انت ما تحبش تحب تبقى في الكل اللي انت فيها في البلاد اللي انت فيها زيدا كيف ما تحب, اما عندك الحق في up to three campuses. انا وقت اللي اخترت هولت كان البيت متاعي نحب نعمل شنغهاي, كان فما وقت ساو باولو و يو اس. اما بعد ساو باولو كانت تسكر وصاروا حاجات اخرين اللي I didn't do the rotation وما ربحت برشا حاجات كهذا. دونك روحت لتونس في 10 months او 6 months ما بقيتش نلعب فيهم. خدمت في ستارت اب, اول ستارت اب تخدم على تسكي اي او تي انترنت اوف ثينكس ان ام 2 ام في تونس اسمها شيفكو. في يوم تاع امين شعيب اللي هو زاد توا لو بلو جون في دي جي في تونس اللي ولا في الجروب شلكم مات ايفرتيك المعروفه كل شيء. اللي هو كان عبد الجزر هو سبورتد مي زيد سبورت ماي دريمز اللي انا I had to leave the team باش نمشي نقرا في هولت, نمشي نقرا في امريكا اللي هو ان غيف برشا عبيد. وقتها صارت انكدوت تيستر ضحك. وقت اللي انا ماشيه للهند العبيد الكل قالوا لي بارون تاعي يا اخي نورمال تبعث بنتك للهند. وقت اللي مي بارون دي اناونس اللي انا مش نعمل ماستر في امريكا العبيد الكل فرحوا. العبيد هذوما بعمرهم لا مشيوا لا للهند ولا لامريكا. معناتها it was like absolutely subjective opinions معناتها اللي انا ديما بقات حاجه ديما نخمم فيها علاش ديما subjective opinions. But that's حاجه اخرى على centralization تاع لي ميديا. Different mindsets, inshallah. Mais c'est bien en fait de voir des parcours vraiment complètement différents du standard. C'est très agréable. Et là, personnellement, en fait, les podcasts, je cherche vraiment cette expérience manette que j'appelle authentique, vraiment. Et ils permettent de montrer aussi manette pour les jeunes générations que femme a X chemin pour y arriver. D'accord? Ou ça dépend ce qu'on appelle y arriver d'ailleurs, parce que en fait les choses peuvent shifter comme on dit aux États-Unis et peuvent changer. Et en fait, on doit en fait à un moment donné suivre un peu une certaine vision, comme tu as gut feeling, tu comprends. Et allez, il faut qu'on arrive à ne pas faire que des standards, parce que de toute façon, avec l'avenir de la technologie, ceux qui suivront les standards ne se retrouveront plus. Hein. De toute façon, c'est clair. Ou c'est ça qui nous marque en fait et que j'aimerais bien, grâce à la technologie, qu'on le rattrape de nouveau et qu'on le fait shiner. Et ça, c'est agréable, la façon dont tu as évolué, finalement, fait à bâche, à mon avis, qui m'a dit un petit lac, même si on a fait tout, on a dit bâche à lac, mais Amérique, bâche à bâche, have a good luck, you know, this is a lucky guy, tu vois, etc. Ça, c'est quelque chose, mais il y a aussi les rencontres, à mon avis, où il y a les choix, bien évidemment. Ellie, Marnet, ta femme a une prise de risque. J'ai très vite prise de risque à un instant T. J'ai de bâche avec un excitement peut-être aussi. Peut-être pas avec une... peut-être un arcoulaka, mais peut-être pas avec une vision claire, mais peut-être plus avec un excitement d'un changement, d'aller vers une nouvelle direction. Ou effectivement, elle t'a fait atterrir à une nouvelle direction assez incroyable. Je n'ai qu'à bâche à la start-up Imen, le topic battre, attendez, le parti, on ne l'a pas couvert, c'est très important. باش تعرفنا بيها باش تقول لنا شنو هي السبيسياليتي نتاعها و سورتو شنو الكور نتاعها فينالمون و سار ا كوا فينالمون. مي قبل ما نمشيو للبارتي هذه ايمان باش نسالك سؤال في الروبريك سنين هذه نتاع ليبيزود بارلون شيفر اي ان فيت اون ايت انتريسي دو سافوار ان فيت دون لو كونتكست لارج دو لا تكنولوجي كوبلي افيك لا ميوزيك اللي هو باش تحكي لنا على ستارت اب اللي فيها لي دو كومبوزونت هذوما باش عبيد باش يسولوا روحهم كيفاش ميوزيك تكنولوجي ا كوا سا سير بوركوا ايزون كومبيني لي دو باش تقول لهم نعسوا لي هذيا دون ان كونتكست بلو لارج.
Est-ce que femme a des chiffres, okay, deux chiffres qui t'ont marqué ces derniers mois que tu aimerais bien partager avec notre audience aujourd'hui? في ما بالك دي شيفر من الشيفر اللي انا خمنتهم اليوم بتتر ما همش دي شيفر اوبتيميست كيف ما انا ما ناتشور ومون كاركتير اما دي شيفر اللي بتفهم كيف انا شفتهم ما نجمتش ما نعمل حتى شيء واللي هذيك كيفاش كل اونتربرونور تخوف مثلا الموز نتاعو ولا الحاجه اللي تخليهم يعود يقولوا اوكي باش نمشي نخدم في كومباني اكس واي زي يخلص مني هكا يعطيني باكج هذا على خاطر انا قريت هكا كل شيء مي بلوتو تدي انا باش نعملها على خاطر ما فماش ولا خاطر اي كير اللي هي في امريكا عن كل عام كل عام مينيموم دو 60,000 بيرسون اللي يكونوا دايغنوست ويز باركنسون ديزيز باركنسون اللي هو مرض كنت تعرفوه جنرالمون في تونس العبيد يحكيوا عليك تشوف واحد جرش ولا عندك قريبك يشد مغرفة بشكل وما نجمش شكل بركدي او وتخلط حتى الصوت ويحزيني ولي ما نجمش يعمل كونفرساسيون كامله على خاطر الصوت زاد يولي هكاك واللي هي نسميوها نورو ديجنريتيف كونديشن يعني ان كونديسيون فيها دي نورون تصير لهم ديجنيراسيون دونك عندنا 60,000 عبد هذايا مانيش حتى متأكدة منه الشيفر اللي هو صحيح على خاطر تعرف لي ستاتيستيك ساعات هم عبيد ما نحسبوهمش أما مينيموم دو كل عام هذوما جدد يصير اوكي، كل دايغنوستيك عام جدد. كل عام اوكي فما 60,000 جدد على الأقل اللي اوكي هما يكونوا دايغنوست بحاجة هذيك وزيدا نعرفوا اللي البوبولاسيون زيدا في لي بيي ديفلوبي وفي نورث أمريكا زيدا الديموغرافيك فيها أنا برشا سينيورز احنا نسميهم في امريكا ما برشا عبيد اكبر من 65 سنه والشيفر الثاني اللي فما 4 من 10 4 out of 10 people في امريكا اللي يكون عندهم اكثر من كونديسيون واحده كرونيك وانت عندنا في كل 10 عبيد عمرهم اكثر من 65 سنه ان مينيموم دو 4 اللي عندهم اكثر من زوج مالادي كرونيك كيف انت تسمعها من الحاجات هذوما ما تنجمش تخمم في لا بوبولاسيون هذيك شنو باش نعملوا لها شنو باش نعملوا في السونتي نتاع الكبار فما دي كونديسيون جدد اللي افكت المخ اللي فما دي جينيراسيون نتاع دي نورون وشنو هي نجم نعملوا معناها باش نعاونوا البوبولاسيون هذيا وزيدا كي تشوف لي مالادي هذوما لي مالادي كرونيك هذوما اللي عبد يعيش بيهم حياته الكل ماهيش حاجه دير لك وتمشي مش معناها مومونتاني معناتها. لو جور و انت تمشي النورولوج نتاعك ويعطيك دياغنوستيك هذاك تعرف ان انت بقيت حياتك باش تعيشها بالحاجه هذيك فما دي ميديكامون فما توا دي زانترفونسيون موديرن اللي اما مازالو ما همش كيف ما تعرف ديما في لي سيونس و في السونتي وكل شيء ديما ناخذ وقتنا باش ناخذ الحاجات with high precision وكل دونك الحاجات هذوما خليهم لازمنا نغزروا لون بوبولاسيون حاجتهم بها وعلاش اون ديكوفير كو الميوزيك عندها برشا ديزيفي على المخ وكي نحكيو على المخ جينيرالمون العبيد يحكيو يخمو ثينكينغ لايك معناها لا لوجيك لا بونسي انت او فيت ديك هذا معناها حاجه نجم نحكيو عليها نهار اخر اما او فيت مخنا معمول باش احنا we make action not necessarily to think وانت قاعد وتعمل شيء ومخك يخدم ويشوف شو بالك انت ذكي وتفهم في هذيك الكل وفيت مش هذيك علاش مخك موجود وفيت نستعمل برشا حاجات اللي يكونوا اسمهم dual tasking اللي includes معناتها physical activity و cognitive activity اللي هي تكون كثير من الحاجات هذوك هذيك كي هي بدينا باش نخدموا على البروبليم هذاك Donc, finalement, les chiffres, il y a Tom Nahuma, c'est le miroir, finalement, de la raison d'être de Point Motion et liée à Startup que tu as cofondé, tu vas nous dire avec qui exactement, et qui couple finalement ces deux univers complètement, on va dire, de deux univers complètement différents, et ou la technologie ou la musique. La question, Eli, est-ce que tu as jamais fait la choix? À quoi ça sert déjà? Ou aussi, amener la choix à spot à tout ce qui est technologie immersive
اللي هو في الكور نتاع ستارت اب نتاعكم سي امبورطون نوريو شنو معناتها هذه التكنولوجي ايميرسيف ايميرسيف بور لو مارشي تونيزيان بور لي جون جينيراسيون خاطر سي ان اونيفير انورم d'opportunité pour l'avenir et ça c'est déjà lancé de toute façon ces dernières années. D'accord. Mais on a cette notion we innovate in ecology, now we innovate at the intersection of clé ta hazé. Moi je veux hazé taka. La musique, le mouvement et la notion. C'est où ma clé ta hazé qui est comme enti احنا نجيو في وسط. كيفاش عنا لا بلاتفورم نتاعنا هذه اخر بلاتفورم عنا اسمها ساوند هيلث اوكي ساوند هيلث وهي اي اي بلاتفورم اللي موجوده تو سبورت برين اند فيزيكال هيلث فور بوبولايشنز وذ نورولوجيكال كونديشنز كيف ما كنت نحكي لك مثلا عبيد الباركنسون ولا ديمونس الزهايمر اكسترا و او ميم طون العبيد هذوما انتراجيس مع لا بلاتفورم اللي تنحكي لك كيفاش انتراجيس مع اوكي البلاتفورم هذايا اما اون كوليكت لي داتا نتاعهم على السونتي نتاعهم ونبعثوها ديريكتومون للطبيب D'accord. علاش؟ احنا ديجا وقت بدينا الحاجه هذه كانت لانسبيراسيون من a family member of the co-founder بتاعي كيفن كلارك اللي هو وقتها كان يقرأ في بيركلي كوليدج اوف ميوزك اللي هي كل معروفة بالميوزيك في بوسطن والكونسنتراسيون بتاعه كانت جاز كومبوزيشن وفيلم سكورينج. فيلم سكورينج اللي ما يعرفش شنو فيلم سكورينج هو معناها la pratique تعمل ميوزيك لان فيلم والا اون سين سبيسيفيك معناتها كيفاش D'accord. تبدل بيرسيبسيون تاع العباد بالميوزيك كي انتم توا تتفرجوا في فيلم ولا حاجه جينيرالمون تلاحظوا الميوزيك اللي موجوده في الباك جراوند اللي هي تلعب برشا على تبدل لكم لي زيموشن تاعكم تردكم فيري امباثيك للسيناريو اللي يصير اتسيتيرا دونك هذيك كان الباك جراوند نتاعو كان كونسيدون عمل اكسيدون بموتورسايكل وخليته يكون عنده سباينال كورد انجري اللي هو ما نعرفش كتبت شنو باش تكون اسمها بالتونسي سامحوني اما معناتها خليته يكون ما عادش ينجم يمشي على ساقيه في شهر جمعه Paralysé, paralysé. فوالا فوالا دونك شنو صار ولا معناتها في عاجز على الحركة en d'autres فوالا termes. Peut-être. فوالا هذه فوالا اللي d'après هي ce حاجة que اللي مست السباين نتاعو الكورد سباينال كورد دونك يمشي هو للفيزيكال ثيرابي نتاعو شنو يصير؟ يعطيوه ورقة يعطيوه ورقة فيها هذوما لي زيكزارسيس اللي لازمك تعملهم في الدار هذيك السيستم في أمريكا كيفاش احنا حتى في تونس حتى الورقة شوفوا شوف تاخذها ولا ماشي أنا لوح بورقة اوكي وفيها ديكزيرسيس معناتها اللي لازمك تعملهم باش ابراتيكي يعاونوا اكزاكتومون ايه بيان سور ما كانش يعملهم بيان سور الحكايه معناتها اسيد معناتها ديتيريوريتد كل شيء فيزيكال هيلث منتال هيلث ذا كابابيلتي اللي هو ينجم يتحسن اتسيتيرا كي جينا نشوفوا البروبليم هذيك لقيناه اللي هو بروبليم اللي عام برشا عباد اخرين والعباد هذوما الكبار من نهار اللي يمشيوا للنورولوج ياخذوا هالورقه هذايا وبعد بجمعه هكيكا يبطلوا ما عادش يعملوا هالحكايه دونك اون سي دي احنا كيفاش نجموا نستعملوا لا ميوزيك باش نخليو العباد زي مو يتحركوا يعملوا لي زيكزارسيس نتاعهم يلقاو الموتيفاسيون مش علاش يعملوها كلنا متفقين اللي الميوزيك عندها دي زيفي بسيكولوجيك بيولوجيك اللي تحب انت الميوزيك تريجوليت السكين تمبرشر نتاعك الميوزيك باهيه في لي زانتستان نتاعك الميوزيك باهيه للبلاد بريشر العباد اللي عندهم تونسيون العباد اللي عندهم ستريس مانجمنت انجر مانجمنت اما زيدا برشا حاجات بيولوجيك وزيدا لازم نعرف اللي الميوزيك هي اللونج اللي نتعلموها الكل قبل اي لونج كيما العربي ولا الفرنسي ولا الانجلي على خاطر كيف ما تشوف كان عندكم صغار في الفامي نتاعكم معناها يبداو زي انتيغاجيس مع الميوزيك ملي هما مازالوا C'est بيبي vrai. معناتها فما التابينج الهابتيك ستاف كل شيء معناتها فما ريتم حد ما يعلمك عندك ريتم ولا ما تشوفو فواغ اللي فما برشا صغار عندهم ريتم هذيك وعلاش هي اسمها لونغ اونيفرسيل دونك شنو عملنا كان عندنا باتن براءة اختراع ذيك اللي ما نعرفها هذيا بالعربي
فريق الاختراع زي حاجه تري ديفيرونت، على خاطر احنا ديما نحكيو على الميوزيك سنسوري انفورميشن، حاجه نسمعوها our brain decodes it ونعرف شنو نعملو، وجنرالمون شنو نعملو هي كيفاش نشطو لو ريتم نتاعها. مثلا فما برشا عباد كتبوا ريسيرش على الكورسبوندنس بين ميوزك اند موفمنت، اذا كان انت مفكره ونيك وتراوي حداش تحت نجم يو جيس شنو يفتح، يفتح صلصه، يفتح مزود، يفتح هيب هوب. دونك فما ديما كورسبوندنس اوف ميوزك اند موفمنت، كيف ما translating العربي للانجلي فما translation. so احنا ما خليناهاش تكون انت تسمع ميوزيك تفتح عليها، مي بلوتو لو موفمون دو تون كور كرييت ميوزيك. so سيتي لو سيستيم اللي هو معناها يبداو هما قدام الكاميرا نتاعهم، معناها احنا خدينا اي لابتوب اي ديسكتوب عندهم في الدار ينجموا يستعملوه، يحلوا لابلاتفورم كيف ما نتفليكس. اما نتفليكس سي ان كونتنت اللي انت يو كونسيوم وانت قاعد تتفرج، هذايا ديفرنت كايند اوف كونتنت اللي الانتراكسيون تصير وانت تتحرك. ما انت فما دي جو ما همش تاتش بيس، معناها ماكش تلعب بلي توش ولا تمس ليكرون، لازم الكاميرا تشوفك، فيها تكنولوجي اسمها motion capture technology، معناتها انا با بيزوان دو سونسور وانا اي حاجة باش نعرفو انيه وكتفك وانيه ركبتك. لو سيستم سي بازي بالانتيليجنس ارتيفيسيال اللي يعرف لو كور ما ينجم يفهم انت وين وكل. وفما دي زكتيفيتي نعملوهم اللي هما معناتها فما برشا دي ثيرابيست نورولوجيست سبيشالست يعاونونا عليهم، ونزيدوا الميوزيك اسبيكت باش نخليوهم انجيج، على خاطر فما برشا ريسيرشرز يقولوا اللي الباسيون اللي يحس السنس اوف كنترول، كيحس روحه هو ماخذ معناها الكنترول سيتواسيون نتاعو، they have higher chance to heal. سو تري امبورطون معناها لا بسيكولوجي دو لا باسيون، على خاطر فما في امريكا نعرفوا حاجه اسمها pain management. pain management احنا ما نحبوا حتى انسان to deal with الوجيع، معناها الوجيع حاجه ياسر خايبه، معناها لاختروز حاجات هذوك، معناها سي با هيومان باش تخلي واحد يتوجع وزاد يولي فما برشا مشاكل نتاع ميديكيشن. سو كيفاش نجمو نعملوا حاجه ماهيش انفيسيف ماهيش نيسيسيرمون دي ميديكامون، وزيد تنجم تعاون وتبدل البرسبشن نتاعك. هذيك علاش فيها برشا نوغوسيونس الحكايه، على خاطر اون اوتيليز الميوزيك باش نردوها انجيجينغ اكسبيرينس، يولي هما يحلوا هكا الاكسبيرينس، يلعبوا هكا جو هذيك الجيم فايد جو اللي هي قاعده تخدم لهم على دي زيكزارسيس دو كورديناسيون، دي زيكزارسيس دو رينج اوف موشن، معناها نعرفوا اسكو خاطر كيف مثلا العباد اللي عندهم برين انجري كيف ما نسميهم جلطه ستروك، مش كي انا على سيتيوم دو مونت باش نهز يدي معناها فوق بالكدا، كان واحد كي غير كانت عنده جلطه باش يهزها هوني نجم ما ينجمش يهزها من اصله. دونك لازمنا نفهم ونتبعوا كيفاش العباد هذوما بعد الريكفري قاعدين يخدموا، وزيدا فيها لو كومبوننت نتاع اذا كان فما عباد عندهم سيزونال ديبرشن ما يتحركوش برشا في الشتاء، عندهم اختروز، كيفاش نشوفوا بيرفورمانس نتاعهم العام هذاك الكل ونفهموا هما شنو ينجموا. ودون لو فيتور نخدموا مع دي فارما كومبانيز باش نفهموا الدوزاج تاع لي ميديكامون وكل شيء ونخفوا عليهم. اما الحكايه على تسكي اميرسيف هي it's a way, it's a tool, it's a how, معناتها الوقت هي to engage and help the populations يدوما باش يعملوا حاجات هما ما كانوش موتيفي باش يعملوها، اي بورتون هي باهيه لهم، وزيدا باش يكون عندنا دي دوني عليهم هما كيفاش يتصرفوا، باش الطبيب ما يستناش للي انت تجيه للأورجونس، على خاطر نخسروا برشا فلوس كيف العباد يجيو لنا جوست للأورجونس وحنا ما نعرفوش شنو عندهم. نو سولمون خليهم يستناو ويتوجعوا برشا، نصرفوا برشا فلوس على خاطر we didn't predict it. وزيدا العباد اللي نعمل لهم دي شارج من السبيتار وبعد يرجعوا لنا بعد جون سيمان نوليو ما نعرفوش لو نومبر تاع الفروشات اللي احنا نستحقوها. دوكو there was a clear need باش تكون عندنا حاجه to unify the patient engagement تخلي العباد they build healthy habits.
وزيادة باش تكون عندنا كنترول و بريدكتابيليتي باللي داتا هذوكم، والإميرسيف كومبوننت جست تشينج ذا بيرسبشن باش كلنا نجمو نعملو الحاجات هذوما أن وي كونتريبيوت تو إمباور العباد هذوما. إيمان إن فات كان نجم نقولوا دو مو رابيدمون على شنو هو لا تكنولوجي إيميرسيف معناتها. هذه اللي نسمعوا به معناتها اللي يسمعوا به ان توكا الاودينس هو الدومين بتاعنا المحاله تو سكي فيرتشوال رياليتي تو سكي اوغمانتد رياليتي. On est au début, depuis au moins 3-4 ans là, on est au début encore. Ça commence à prendre un peu plus de l'élan avec tout ce qui est métaverse, même si, voilà, apparemment Facebook va se décharger de cela. On va voir en fait, et c'est pas que Facebook, hein. Il y a eu quand même la Chine s'est exprimée là-dessus, etc. Bon, après, est-ce que c'est un effet de buzz uniquement ou est-ce que c'est un ralentissement pour mieux sauter par la suite? À mon avis, ça va être beaucoup plus ça qu'autre chose. Juste, fiquez le petit. Le monde du virtual reality ou augmented reality كان بسطنا المعلومة باش تفهموها على العباد. ومن بعد كان تعديو للماستر كلاس. كان عندك ماستر كلاس تحب معناتها ان جور دون دي 6 mois à venir تحب تعطيها سا سخي كوا؟ immersive technology في كلمتين هذي حاجة ياسر صعيبة ياسر حاجة صعيبة تفسرها، أما بيسكلي هي ان موند فيرتوال، ان موند ماهوش لو موند ريال اللي انت تنجم تعمل فيه برشا حاجات اخرين اللي كانوا بوسيبل زيد في لو موند ريال، اما بتتر لازمك تسافر والا تاخذ بيي دافيون لبلاصه بعيده والا تتنقل. هذايا اكسبيريونس اميرسيف وين انت تنجم تكون باش تخليك تدخل ان اوتر يونيفيرس باش تعمل فيهم لي زكتيفيتي اللي انت باش تعملهم. تنجم تكون دي زكتيفيتي دو ثيرابي، تنجم تكون دي زكتيفيتي دو ثيرابي فيزيك معناتها، ولا تنجم تكون منتل هيلث زادا برشا عباد يعملوها، تنجم تكون بلاصه العباد يعملوا فيها ثينك تانك جروب باش يعملوا برين ستورمينغ ايدياز على خاطرها بلاصه جديده ونجموا ناخذوا برشا افكار من اموند جديد، وتنجم تكون جوست واي باش نعاونوا العباد ثرو امباثي يفهموا حاجات اخرين هما ما فهمش يفهموا فيها. وفما حاجتين ديفيرونس اللي مارسيد ديما هذوما انواع التكنولوجي، فما الفيرتشوال رياليتي اللي انت تلبس هيدسيت وما عادش تشوف حتى شيء، كاين الحاجه هذيك اللي هي تلعب رول كبير باش نبدلوا البيرسبسيون تاع العباد، وفما الاوجمانتد رياليتي، اوجمانتد ماهيش فيرتشوال، اللي هي كيف ما اللاير يجي فوق اللاير نتاع الدنيا بالحق. معناتها مثلا تلبس دي سمارت لونات، دي سمارت لونات في عوز انت تبقى تغزر تليفونك في الجي بي اس وقت اللي انت تسوق، على خاطر انا عبد نتحرك بالجي بي اس دونك اكزومبل يصير به، في عوز انا نبقى نغزر تليفوني في الكهرباء وانا نسوق، اللونات نتاعي يوريوني شنيا دو فاسون تولي بلو ناتشوريل، معناها فما دي مون سوبر بوزي. هذه حاجه زاده ياسر يستعملوها في surgery معناها السيرجنس وكل يستعملوها، على خاطر انت كي تبدا في وسط surgery هذيك ما تحبش تحل حاجه اخرى باش تقرا حاجه تعاونك برشا على البريسيزيون. فوالا اوكي. والماستر كلاس سي تافي اون ماستر كلاس ا دوني دون 6 mois دون لي 6 prochains mois on va dire ça serait quoi بيا حاجه يصير ستاب على الباسيون تاعي انا اللي هي زيد ديجري اخر ديتو من بعد من ستانفورد جرادويت سكول اوف بزنس في الاكزيكتيف ايدكيشن تاعي اللي هو ديزاين ثينكينغ. وديزاين ثينكينغ اللي هو يصير حاجه اللي تحكي على شنو نسميوه هيومن سنترد ديزاين. وهيومن سنترد ديزاين حاجه اللي هي تري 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 امبورطونت وتمشي وديتوالي important على خاطر هي حاجه تخلي العباد يبنيو دي برودوي باهيين، ماهمش دي برودوي جوست باش يجيبوا لهم فلوس، اما دي برودوي سنترد كيفاش باش يعاونوا لاتر هيومان. وهذه حاجه ياسر نتحققولها كي نبنيو دي بلاتفورم في الهيلث كير، على خاطر الهيلث كير از ذير باش نعاونوا هيومنز، اند اتس فيري امبورتنت باش تعرف هما كيفاش يتصرفوا كل شيء. انكلودز برشا اوبزرفيشنز، برشا انترفيو، انكلودز برشا تنحي روحك كاريمون من البيكتشر باش تفهم شنو عباد اخرين بالحق يستحقوا، على خاطر احنا جينيرالمون لي زونتربرونور وي ار فيري دريفن بيبل، وي ار ريسك تيكرز، نجمو نعملوا حاجه بيبل سي لايك Are you crazy؟ علاش ما تسيش تخدم في ماكنزي ولا حاجة تخلص برجع فلوس، علاش تعمل هكا؟ أما
لو جور وتنجم as an entrepreneur تنحي روحك من البيكتشر وتعرف ان الميشن بتاعك is to serve people to build good products, I believe that's very important. اما ليا انا برشا عطيت تحكيو على human centered design في برشا دي كونتكست. انا الماستر كلاس نتاعي will be human centered design in web 3 اللي هو التوبيك اللي انت حكيت عليه شويه في الميتافير. جوست باش العباد يقولوا شنو هي ويب 3 هذيا, انا جوست نحب نبسطها. باش بعد تسالني كيستيون اللي بعد هذيا, كي انا عطيت ديفينيسيون لبرشا عباد في اعمار ديفيرونت حسيت ات ورك, سو ام غانا تراي ات هون اليوم. سو احنا الويب ان شنو كان؟ الويب ان كان كنا في عوزنا نمشيو نعملوا البحث نتاعنا من المكتبه وكل شيء, ولينا نجمو نمشيو جوست في الدار نهار السبت العشية متبداش تمشي تجري باش تجيبك الأوراق هذوكا من البيسي نتاعك, تمشي لويكيبيديا فما ان سنتر ذات هاز ستاتيك انفورميشن تمشي انت تاخذها وتقول هذا الريفيرونس وهذيك كيفاش وي ستارتد انتراكتينغ من الويب اللي خلينا ما عندناش عليه نمشيو نقراو الكتاب الكل, نمشيو الموتور دو ريشيرش ونقراو سي تخي فاسيل نقراو المعلومة. Web 2 جينا بالتوسكي social interaction, حتى تنسمنا ثورة بالسوشيال ميديا واللي العباد يحكيوا مع بعضهم ولينا brands عندهم brand image واللي معناتها we hire for new jobs اسمهم community managers اللي باغون تاعنا ما كانش يعرفوهم هذوما, معناتها brands واللي عندهم voices ولينا نحكي ولينا نحطوا ads باش نعرفوا باش تجي قدام شكون. هذه حاجة ياسر نحسها نورمال في الاستواغ دو لومانيتي, على خاطر احنا الشعوب بدينا نحكيو مع بعضنا وبعض فولينا نحكيو مع بعضنا شنو هي صار انا كخيي كيفاش هاو تو ميك تريد واخترعنا الفلوس وكيفاش دونك بعد ما احنا الكل ولينا نملكو هذه وعندنا هذه وهذه البراند نتاعنا. الويب 3 جي باش يعمل ال باش يكون عندنا في البلوك تشين اللي هي خمسة از ليدجر از لايك الدفتر اللي يقول لك شكون يملك شنو واكسي, معناها عندك الناس كل عندهم اكسس باش يعرف شكون يملك شنو اللي هي اكاونتابيلتي نتاع برشا العبيد مع بعضه, وباش زادا نعرفوا كيفاش نعملوا مونيتايزيشن نتاع ديز اكتيفيتي نعديو في برشا وقت نعملوا فيهم. دونك سي لا سول ديفيرونس اونتر الحاجه هذوما اللي هي في ويب 3 ولينا نعرف who owns what واللي فما monetary value and we can host it واللي هي الحاجة العادية متاع كيفاش we interact as humans. Du coup, Imen, t'as anticipé sur la question, le stage 4, en fait, le topic 4 sur la Tunisie, en fait, regard croisé de notre diaspora, ou dites déjà, tu te lances avec Edouma les idées, il y a un d'Akmaneta sur le design thinking, le Web3, etc. Et si tu pouvais un peu compléter, Marneta, quelle est ta perception, que ce soit sur l'enseignement, sur la qualité de nos talents, sur les axes finalement que tu voudrais ou tu penses qu'il faut investir davantage? Sachant qu'il y a un parcours voilà, assez atypique avec le côté voilà, de cette école, le fait que tu as pu voir en fait, comment cet univers avance d'une façon incroyablement rapide. Des fois, ça dépasse un peu des endroits aux États-Unis, mais largement hein, en Inde. Hein. Et moi, c'est ce que je vois en fait, au quotidien. Donc, les deux ou trois points, et on investit davantage, etc. là-dessus. انا الحقيقة اللي بفات موتير ما فميش عبد ما نتها نعرفه اللي ما انت على شيل انترناسيونال اللي ما قبلش واحد تونسي كلا ماركي ما انت العبيد كن نحكي مع عبيد من سويفلاند شكولوا لي او نعرف تونسا هكا, ولكن نحكي مع عبيد في فرنسا في اي بلاصة اذا كان هما يعرفوا تونس شنو راو جنرالمون ثم تونيجن بيرسون ذات امباكتد ذم اللي هي حاجة فاسينونت الحقيقة و it's a pride. الحاجة هنا اللي دونك هذيك اش معناتها معناتها عندنا education un système d'enseignement robust اللي يخرج دي تالون ياسر محلين. although الحاجة اللي نلاحظها في تونس اللي عندنا برشا عباد اللي يعملوا لي سيكل دانجينيور و بوليتكنيك و عندنا سكيم الحقيقة بالحق غير عادي, اما ياسر تيوريك ياسر تيوريك كلنا معناها معناتها برشا عباد في تونس معناتها يعملوا دي بروجي دو ريشيرش, عندنا برشا بي اتش دي بيبول يعملوا لي سوجي احسن لي سوجي في العالم, اما انا خاطرها حاجه تيوريك ودي بيل بوبليكاسيون زاده
وي ما عندناش برك عبيد يعملوا حاجات براتيك على خاطر احنا ابليكي زلنا لو ابليكي فوالا لابليكي اللي هو معناها انا جاي من كوزين معناتها تبارك الله عليها ميدسان عملت الدكتوراه نتاعها في توسكي سيمولاسيون معناتها هي تحكي على توسكي اي ار في ار في الميدسين معناتها انستيزي وكل ياسر عجبتهم الخدمه نتاعها اما سيتي با هيا شنو نعملوا باش ندخلوها الحاجه هذه في السبيطار سيتي او على خاطر هذا ياسر طياره باش نحطوها في البيبليوتيك نتاعنا اللي هي سبرايد معناتها الحقيقه وانا جونكوراج العباد هذوما اللي يحبوا يحطوا دي بوبليكاسيون جدد في اللايبريز نتاعنا اما الحقيقه ناقصنا برشا براتيك على خاطر في تونس تلقى جنرال برشا عباد يحكوا لك على حاجات كوم سي هما دي زيكسبير الوغ كو they didn't touch احنا ديجا نقولوا مثلا في تونس ما عندناش برشا لا كولتور نتاع ميك سبيسز ما تمشيش انت لسباس معناها to be immersed مش حتى through technology to be immersed in a maker space تمشي تتعلم كيفاش تقص الجل تمشي تتعلم كيفاش تستعمل الماشين عمرك ما استعملتها هذوما كلهم حاجات ياسر يعاونوا حتى الصغار من الاول اللي ليجو انا جو بونس كل ايكول في تونس لازم يكون عندها ميكر سبيس تخلي العباد يكونوا comfortable with failing comfortable with learning وزيدا معناها جو بونس اللي نبعدوا شويه من الكولتور تاع لا لوجيك على خاطر حتى اينشتاين يقول لا لوجيك takes you from point A to point B imagination takes you everywhere exactly c'est ça le point معناها ديما كي نخمم مخك وتخمم لوجيك J'aime bien ce que tu dis, Imen, mais encore une fois, ça c'est parce que tu es imprégné par une culture, on va dire par un univers, je dirais, plus qu'une culture. Quand les États-Unis, ce n'est pas uniquement une culture, et je dirais que ce n'est pas une culture tout court, et je me permets de le dire, c'est plutôt un univers en fait qui permet d'imaginer et de concrétiser. Et ça, c'est plutôt comme ça que je le définis, avec tout ce qu'il y a comme failure, bien sûr, et comme success, et ça, c'est une équation de toute façon. Hein, à deux composantes, ce qui est normal. Donc, Inti, il y a d'autres filles, il y a, mais on applique beaucoup plus, on fait en sorte que derrière, il y a beaucoup plus la notion d'appliquer, où ça, c'est très important. Les filles, de toute façon, il y a quelques années, il y a des statistiques, ça remonte à longtemps, bien sûr. En fait, que je vais l'utiliser dans l'intelligence artificielle, l'année, je me suis appliquée beaucoup plus. Tu vois, bon, je me suis appliquée après, etc. Mais je me suis dit, si on l'aurait dit à toute la classe, de cette façon, les gens auraient beaucoup plus de motivation à s'impliquer ou à comprendre l'utilité. Il manquait à l'époque, hein, bien sûr, etc. Mais je pense que cette notion d'appliquer, c'est pourquoi l'intelligence artificielle, je dis l'intelligence artificielle, je suis stratégiste, on y a appliqué. Le mot appliqué, c'est tout. Ça fait un an et demi, allez, l'IA, c'est beaucoup de choses. Il y a beaucoup de recherches, il y a beaucoup de progrès, et surtout, il y a énormément de progrès. Par contre, dans le monde de l'application, l'univers de l'entreprise, on est jusque-là, en fait. On a encore beaucoup de choses à faire. Ça veut dire que le champ, il est illimité, où il faut qu'on travaille là-dessus de plus en plus. C'est important que tu parles de la notion d'appliquer. Tu as parlé aussi de le côté, laisser les gens imaginer et finalement... essayer, expérimenter et tu as raison parce que c'est là où on va se différencier pour l'avenir. Finalement, les méthodes même trop rigides, ils ont servi jusqu'à un moment donné. Je pense que jusqu'à il y a quelques années et jusqu'à maintenant, pour l'instant encore, voilà, parce que le système n'a pas trop évolué, hors le système technologique, mais le reste n'a pas évolué. Mais je pense que je te bien la technologie complètement, où on l'a vu depuis novembre 2022, en peu de temps avec le génératif AI, même la notion de créativité n'est plus quelque chose de réservé à nous. C'est devenu, c'est plus l'univers unique de l'être humain. C'est tout à fait l'article. C'est fini. Donc, il va falloir qu'on se remette en question. Et c'est pourquoi AI Exponential Thinker, qui est une association internationale sur laquelle en fait, on travaille pour la société, en fait, et je suis présidente de cette association, on parle de design thinking. On parle de surtout critical thinking. Et d'ailleurs, le design thinking joue beaucoup là-dedans. Et on parle de l'intelligence artificielle, ses opportunités et ses risques. Parce que l'objectif, c'est que le hello FR,
للعباد الكل باش ينجموا يفهموا اللي العالم تاع غدوه مازال في ايديهم ولازمهم يخدموا عليه. و سي تري امبورطون اللي تحكينا على الكوتي هذايا، و سي ان بو روغار لا تونيزي جو تروف. باش نختموا توا بالبورتري شينوا. ايمي D'accord. سي 5 كيستيون رابيد بور ميو تو كونيتر. الوغ كيستيون لولانيه، سي تو ايتي ان ليفر كيسكو تو سورا؟ الحقيقة هذا ياسر حاجة نقرا ياسر كتب دونك ياسر اوكي صعيب عليا، أما جو بونس الكتاب اللي باش نختاره هو Creative Confidence، اسمه Creative Confidence، هو كتاب تنجم من أي صفحة تنجم بيه it will make sense. وكتاب ياسر فيه The Sketch Low Fidelity، هو ياسر برودوي باغ دي زارتيست، سو وطبعا حاجة ياسر تحب تقراها أما تدخل لها it's not intimidating وتنجم you catch up و appreciates into you who you are and how you're gonna perceive things. Je Cool. pense that would be a good representation for me. C'est cool ça. Si tu étais un film. Si j'étais un film, je serais Mr. Nobody. Mr. Nobody, film ماكيتين جاريد ليتو ويحكي على endless possibilities وما فماش واحدة فيهم صحيحة، كلهم ينجموا يصيروا. Et si tu étais un loisir créatif. أو الوزير كرياتيف هذه الفيغ الحقيقة، أنا جو بونس تكون ديجيتال جالري، أنا ميكر سبيس. Okay. Si tu étais une activité. Une activité je pense tكون une préparation de performance artistique. Okay. Pas loin toujours de l'art, de l'univers artistique, mine de rien. Hein. Et si tu étais un hashtag? Si j'étais hashtag, je serais plasticity in action. À la fin, I really believe in brain plasticity. When you mochna get rewired, can come and do an amount of activities, mohomch nécessairement routine. À la fin, dis ma moch, je suis pas de quitter la page d'autres. I wouldn't want the theoretical part of it. Like I just want plasticity in action. Excellent, excellent. En tout cas, merci beaucoup, Imé, en fait, pour cet Merci. échange. Merci d'être parmi nous, en fait, dans le podcast Radio Diaspora Tunisie. Si tu avais un dernier mot à partager avec notre audience. Merci à vous, le وقت que كل شيء باش تستدعاني انا، I think this is very humbling لي انا باش نحكي معك انت و جو بارتاج ليكسبيريونس هذي، اما فما حاجتي نحب نقول للي زيتيديون توا اللي سي فغي نحنا في الكولتور نتاعنا في تونس ياسر نعملوا على لي بارون نتاعنا، ياسر نعملوا على الجوفرنمون، ياسر وي بلايم الجوفرنمون كان فماش خدم وحاجة هكاكا. نعرف اللي هو حق وان دغوا لاي سيتويان في اي بلاد باش يحس that they are being taken care of، اما essayez باش تعملوا على رواحكم et de créer le futur، على خاطر انتوما اللي باش تكونوا لي ليدر دو دومان مش العباد اللي توا موجودين. و just like try to be the change that you want to see in the world. أما الحاجة الأخرى بالحق اللي حبيت نقولها اللي كيف تكبروا تحصلوا اللي غاب نتاعكم إن شاء الله تحصلوا برشا حاجات محلاهم، ديما تذكروا كان تفرجت في الفيلم بتاع سبايدر مان ولكن you are into Avengers وكل شيء، اللي with great powers comes great responsibilities، وديما تذكروا اللي no matter شنو اللي powers اللي عندكم باش تكونوا authentic to yourselves و تحاولوا على برشا عباد. J'adore, j'adore.